mexicano, nacido en ese suelo, en esa hermosa tierra, que es mi linda nación. The main message is the dialogue between the two peoples. Dialogue between artists, but also dialogue between the general Mexican community and the Emirati community. I think we share many values, and this exhibition is a proof of that affirmation, because you will see that there are a number of artworks, and you will not necessarily distinguish which one is Emirati and which one is Mexican. There is a beautiful combination of different artists from different origins using different techniques, but there is some common element. And I think that's the main message, that we live in a world on which distances are not so important. The soul of the people is what is important. And art is a wonderful way of communicating and embracing the same values. It's mainly the goodwill of the artists. We try to accommodate as many pieces as possible. As you see, we have a limited space, and we have many more who requested to be part of this exhibition. Unfortunately, we couldn't take all of them. We have artists with a very huge curriculum and a number of important exhibitions that they have participated in, and some new artists, both sides, the Mexican and the Emirati. Some of the artwork was inspired because of the exhibition, and that is an invitation for us to continue doing this. This is the first exhibition of its kind here at the embassy, but I hope we will be able to have a second and a third exhibition on which we will be able to combine the talent of Emiratis and Mexicans. مشاركتي مع اخواني الفنانين الاماراتيين مع فناني المكسيك مشاركه طبعا اعتز فيها، مش كوني اماراتي، كوني فنان اني التقي في فنانين من المكسيك، هذا يعني شيء يسعدني ويسعد كل فنان اماراتي، وحتى اعتقد الفنانين المكسيكيين راح يكونون سعداء انهم يتعرفون على فنانين اماراتيين وشغل الفنانين الاماراتيين بشكل عام يعني. فمعرض جميل، وانا مشاركتي فيه اكثر من ممتازه يعني ويا الفنانين. لوحتي طبعا عباره عن حرف الواو، حرف الواو طبعا حرف جميل بحد ذاته، وحرف الواو يعني كثير من الفنانين يستخدمونه، حتى في فنانين موجودين معنا استخدموا حرف الواو. حرف الواو فيه انحناءات جميله يعني بروحه هو فن، يعني بروحه هو عمل فني. فانا من الناس اللي يجذبني حرف الواو، فاستخدمتها في عملي، واستخدمت الالوان الاكريليك على الكانفاس، فان شاء الله يكون عمل جميل يعني. Honor is to continue this career of mine here in the UAE. I've been living here for more than a year, and it's full of opportunities. And to be sharing this space in the UAE at my embassy of Mexico with these amazing and talented artists, it's an honor. I was in Worldar Dubai in 2020. When I got selected to be there, that's when I decided to create a piece, especially focusing the UAE in this particular case, Dubai. So all of this collection has the name of a woman, and I chose Sara for this one in particular because it's talking about Dubai, and it's an Arab name, so that's why. طبعا انا مشاركتي بسيطه مع المجموعه الكبيره اللي انا استمتعت صراحه اليوم لما شفتهم من فنانين اماراتيين او فنانين مكسيك، وهذا الرابط الثقافي اللي بين الامارات والمكسيك كفن، اشياء فنيه او اعمال فنيه، طبعا اشكر الجميع لها، ونشكر السفاره انها هي بادرت بهاي الدمج بين الثقافتين، وان نحن نتعرف عليهم وهم يتعرفوا علينا، فطبعا نحن سعيدين بهالمشاركة. دائما الثقافة والفنون بشكل خاص بعيدة تماما عن السياسة وعن الحروب وعن الأمور هذه، ودائما هي اللي تجذب الناس وتخليهم قراب من بعض وتعرض ثقافتهم. ونحن مثلا أنا بالنسبة لي الخيل ثقافة عالمية،
كل إنسان في العالم عندهم الخيل موجود وثقافة موجودة، بس أنا كإماراتية أحب أني أبرز شيء خاص فينا. والله أنا يعني رفض كل الأعمال الموجودة تلفت نظر الجميع، وما أقدر أقول شيء خاص فيني أو خاص لإماراتي. التجمع هذا مهم جدا، هذا بس اللي لفت نظري أني أنا افتقدنا هالشيء من زمان يعني فترة طويلة. I'm participating with one artwork, Farida Kahlo, and she's a Mexican artist which passed away in about 50 years back, and she's very well known. So I do a lot of different kind of artwork, but they selected because she's Mexican, so they select this artwork to be displayed here. Of course, art is always talking, you know. Art will bring people together and bring peace. So we celebrate the Independence Day of the Mexican here with the UAE and Mexican artists together. المشاركة بين فنانين جمعية الإمارات للفنون التشكيلية وفنانين الإماراتيين من الرواد والشباب، أيضا الفنانين المكسيكيين من المكسيك، وهذا عمل مشترك، معرض مشترك. نحن فخورين صراحة أنه نشارك من خلال سفارة المكسيك في دولة الإمارات في أول معرض أنا أعتبره معرض جماعي ضخم، لوحة بالأحبار عن المرأة الإماراتية والمرأة العربية، في عامل مشترك بينهم الألوان، التكوين، السلام، المحبة، العمارة بعد داخلة في الموضوع. جاتني الدعوة من الأستاذة والفنانة خلود الجابري، وكان هذا أول مشاركة لي وحبيت أشارك فيها وبين لي للناس فني، والحمد لله تم أجمل صورة. والله أخذت مني أسبوعين تقريباً، والفكرة جت لأن كان لازم ألاقي فكرة يعني نخلي التو كلتشرز أو الثقافتين مع بعض، ودائما نقول الموسيقى تجمع المجتمعات أو الثقافات مع بعض، ويعني اخترت الفكرة هاي وناسبت المعرض والرسم بشكل عام. دائما أنا أحب المعارض اللي تجمع الشعوب وتجمع الفنانين في نفس الوقت، فرصة أن الواحد في يعني يشوف الفنانين، وفرصة أن يفتح الحوار مع المشاركين. ففي هالمعرض تحديداً أنا مشاركة بقطعة الحب أو القلب، وفيها بعض الحروفيات المختلفة. في نفس الوقت يعني أنا حسيت أن هاي القطعة تحديداً عن كل شغلي نوعاً ما تحتوي الموضوع، ويعني تقرب الواحد من يمكن المفهوم التآلف أو المحبة بين المجتمعات. México es valiente y nunca se rajado. ¡Viva la democracia!